mawlidku ma cibaado ilaahay loogu dhawaado oo ajri lagaga doonaa mise ma aha hadday tahay cibaado ilaahay loogu dhawaado xuska nabi maxamed habeenkaa la xusay hadii ilaahay wax lagaga doonayo in cibaado ilaahay loogu dhawaado inay tahay nabi maxamed miyuu ogaa mise muu ogeyn miyuu garanayay mise nebigu muu garanayn haddaad tidhaahdaan nabi maxamed uu garanayay sal allahu calayhi wasalam dadka miyuu u caddeeyey mise uu ka qariyey haddaad tidhaahdaan uu caddeeyey halkuu ugu caddeeyey keena aytaas kusoo kabina وسبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك أي هاي بدعة أو حلا يمد بدعة أيو لا يمد بدعة أيو لا يمد سيدا دراد النبي كان صلى الله عليه وسلم وحي نوبته كي طريق واضحة ورسول كانوا إن أمره صلى الله عليه وسلم إن كسعون رسول كوحوت المامي فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور رسولك صلى الله عليه وسلم وحيري وحان إذن كدق إياه وحيا لها اللي قصوا دره في شريعة الله عز وجل وحان هذا لازم تان سنة هيقا يا طريقة هيقا يا طريقة هي مرين كوة هيقا الضنبية إيه هنون سنة اللي هنون يي أفرتي خليف يا صحابة رسولك رضوان الله تعالى عليهم مركا قاعدة كل قابين هاي سنة عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين سيدة دراد دولة ليال بدعادو أدين كوكو من التعريف كذا انتاس وحي لها هي خطر هي خطر هذا وين لأجل هذا بي أهل العلم وقدقين وحاني عديين علمانو إن البدعة كشر بدن تي معصير لأن صاحب البدعة يعتقد أنه يتقرب بها إلى الله عز وجل بحيا لقفك صاحب البدعه وحر ميسيه يا مو آمن سيه إنه إلهي وقود وانيه سبحانه وتعالى لكن صاحب المعصية ده تمام سنة وقفك معصية كشرة يا ذنب يا حمان دي اللي رضا معصية ده نسكده ilaahay baan ugu dhowaanayaa wax kaga doonayaa ma odhanay kuna doodi maayo macsiyadu inay tahay shay wanaagsan laakiin qofka saaxibul bidcaha ahi uu ku doodayaa inay sheegani tahay shay wanaagsan oo cibaada ah oo ilaahay ugu dhowaanayo subxaana watacaala waliajli hada bay culammadu yidhaahdeen bidcada ka xun macsiyada bidcada ayaa ka xun macsiyada a'imada sidaa tiri waxaa ka mid ah alimaam aljaliil sufyaan ibn cabdillaah athawri raximah allah وحري إن البدعة أحب إلى إبليس وفي بعض النقولات إلى الشيطان من المعصية لأن البدعة لا يتاب منها والمعصية يتاب منها أتكيك كتابك تحفة العراقية في الأعمال القلبية صفحة ده الله بيتبن وحو يري إمام سفيان الثوري رحمه الله سيدنا سعيد الثوري رحمه الله وحو يري بدعة ayuu ka jecel yahay shaydaanku macsiyada sababtuu bidcada shaydaanku macsiyada uga jecel yahayna waxa weeye buu u cileeyey waxa weeye laanna macsiyada waa laga toobad keenaa laakiin bidcada lagama toobad keeno macsiyada waa laga toobad keenaa laakiin bidcada lagama toobad keeno oo qofku wuxuu isu arkaya hadda inuu yahay cala tariiq uu kugula doodaya waxaanu ku odhanayaa ma waxa weeye ma nebi maxamed sallallahu calayhi wasalam waxaad leedahay aa ku saliin ma waxaad leedahay cibaadadan ha la imanin ma dhowaanshaha ilaahay aan u dhowaanaya ayaad diidasaad igu haysataa ya shaydaanka halkaa macsiyada waxa weeye ku baaqaaya maad doonatid inta anigay soo doonanayso masaajidka soo galay ibliiskii waa u qurxinaya oo dhinacan kaga soo wareegay oo u qurxinaya arrinka noocana marka bidcadu khuduura cajiiba ama khatar aada u shadiida ayay leedahay waxaa ka mid a khuduurada iyo khatarta bidcadu ay leedahay anigoo soo koobkoobaya fi lxaqiiqa oo muxaadaraad de badan bay u baahnayd hadii lmas'ala iyo bayaankeedu laakiin waxa weeye maa laa yudrak kulluhu laa yutrak julluhu waxaan la wada helayn lagama wada tago khuduurada bidcadu leedahay waxaa ka mid a inay tahay mucaarida lisunan mid caaridaysa sunnayaashii nebiga sala allahu calayhi wasalam oo dadka asxaabteeda ah ku hogaaminaysa ictiqaadaad iyo caqaa'id baatil ah iyo acmaalo faasida
أعمال فاسدة وكبحصن شريعة إسلامك وحكم إذا خضورة إلا هاي وحكم صنيصا شيخ شقفك شيخني ولو يانو عربك كأوراني لكن حالت دي سوى إلا هاي إن الدين تكسو قنطي نقص أن في الدين نقص دين نقص بها كتير بولي فيحتاج إلى زيادة وابتداع وحانا أبا أنت هاي زيادة يدين له حلص لقو سكر بيه لأنه قفك نبي محمد صلى الله عليه وسلم شيئا وشدين أمر صحابة صلى الله إيمان ليما دواقف له ولو يانو أفك كأرانه فعل كيسا يلسان حاله وليه نبي صلى الله عليه وسلم دين تمر ميسترين ولأجل هذا أيها وحوي إمام مالك رحمه الله مركو آيات آخرية اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فما لم يكن يومئذ دينا فلن يكون اليوم دينا يولي ما أنت آيات داس السودك تي وحي عن دين نو أهين ومد عن دين أهيني ما أنتنا ومد الدين نقول ما يعني وحي ما أنت عن دين أهين ما أنتنا الدين نقول ميسو وقاعدة عجيبة جدا دين محمد عليه الصلاة والسلام وانت نبي محمد وكتغي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم من قبقى سوح شاقنا يا بدع الله يميد او شاير دين تلقو صدري لا يميد وحشاقنا يا ان دين تنقصاني كترتي او انت ناكدنا لسان حالي باصدالي عائشة صدات المامطي رضي الله عنها فبدع الله يميد اينو يهي قف شاكتين نبي محمد دينتي وخيامي وحاشا نبي محمدنا صلى الله عليه وسلم وكفقي هاي إنه دين تا بركة ميدا وكتره صلاة الله وسلام عليه سدى بدعة ومد وحوي افتي منس مع ذلك صحابة رسولك وحيد هذه رضوان الله عليهم توفي رسول الله صلى الله عليه وسلم وما من طائر في السماء إلا وقد ذكر لنا منه علما نبي محمد وحى الله أفسده صلى الله عليه وسلم إساق أشمبر سمد طولا آنو تشيرين إلا علمي أونوغ شيء يعني الشيء والبنبي هو إن بري صلى الله عليه وسلم وحى الله لوحو خير كتر هو إنه الشيء وحى الله لوحو شر كتر هو إنه قد دقي النبي صلى الله عليه وسلم كذلك وحى الدليل حديث الذي رواه إمام مسلم في صحيحه من حديث عبد الله بن عمرو بن عاص رضي الله عنهما كنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر فنزلنا منزلا فمنا من ينتظل ومنا من في جشره ومنا من يصلح خباءه إذ نادى منادي رسول الله صلاة جامعة صلاة جامعة فاجتمعنا حول رسول الله صلى الله عليه وسلم فقال إنه ما من نبي قبلي إلا كان حقا عليه أن يدل أمته خير ما يعلمه لهم وأن ينذر أمته شر ما يعلمه لهم حلي عبد الله بن عمرو بن عاص هذا الحديث الطويل ديث كدارا في صحيح مسلم قصقنا رسولك عليه الصلاة والسلام بانو صفر لصعني دبنا ميل الدقو أيانو الدقني دابا نوانو قيب سمي ميد جيد واسحادة يميد تاندا دي سردستا يميد وحاوي الليب كي سعارة نوبتبا نوالو عمل بوكو فوفي دانا وحانو مقال لي نواقي نبي صلى الله عليه وسلم ونور نواقاي دانا رسول كهريري سانو كسو حون حو نبي قو نقولي صلى الله عليه وسلم ما چرو نبي انيقا ايقاه الرئيي هدو چرو واچراي وحواجب كو احيدو حق واحيدو شي سسارا انو امدي ساوقدقو إنه مدي صبره وحوقي هاي خيرة ومدي إنه شيء وحوقي شرنا إنه مدي سوق ديكو سيد رادد نبي جنو صلى الله عليه وسلم وحويان وحوينا شيء غير الدين تو كامل تاي صلاة الله وسلام عليه مركب بدعنا خضورة إذا وح كملة إن لا يراه بأن في الدين نقصا دين تو وح قصرا نقص يدنان أي حال لسان الحال أوراني سادر هذه تحتاج إلى زيادة إلى زيادة بعض وحكم إذا أنا قصو كوفية خطورة البدع أو خطورة البدعة بدعة خطرة إذا وحكم إذا بدعة وحيكوب سنة يسا دتك بدعة اللي مادة إن الشيخان أيار أما أم وقضان إن اللي مادين بأفضل مما جاء به النبي صلى الله عليه وسلم وحنبي محمد اللي مد وشريعة والدين أو سنة أو طقنة إن يتكون أكسن لي مدين سيدنا وحأفهمي صحابة رسولك ما هاي نقل سلفنا الصالح خير هذه الأمة وخير قرونها أيها سيدنا وفهمي
عبد الله بن مسعود رضي الله عنه مركي الله صور شيئي قوم كي حلقضة يحلقضها أفردي وحي مسايد النبي صلى الله عليه وسلم قيب سنة يأت كارتة هللوا مئة صبحوا مئة حمدوا مئة فقل شير لا إله إلا الله فقل شير الحمد لله ده فقل شير سبحان الله ده أي عبد الله بن مسعود صدر السلام خسواح يكون هذين أزورتنا يا أبا عبد الرحمن من صوب وقتي قال ما نبي زائر لكم مين صوب وقتي ميبول وما حيو حنات صمين سان والله إن أردنا إلا إحسانا وتوفيقا وانا أقوم بنو تشيدنا بيده وأكلا نقوم تشيد حوري لما ميدون باتين يا أمة محمد ما أسرع هلاككم مع هلاكنا كدخ صفرا حروين كي نبي وحكو عرو تشيدي ويلكي سيما تشابين لكي سيما قلالين لما ميدون باتين إن أتهين قوم ليمد وحي نبي محمد ليمد وحكا هنون بضن وكتوصا وهنون كي رسولك مد كهنونصا ليمد وحاشاه تصور تقلمه ومستحيل يين أتهين مفتتحوا باب ضلالة قار فرايا الباب باضي فرايا يعني وحوي أتهين كو النبي قشاية صلى الله عليه وسلم يقولي صلاة دو دادية صلاة دينا يريسان دون تامر كصلاة دو دارتان قراءة دي أخرس كقرآن كينا يعني أخرنت قرآن كاد أخرية سان أخرنت هنا إذن لا يران دون تامر كاد أخرس كو دارتان وحانا لدي أركا كواس سال نقولات كقاركو دام رواد كقاركو دي شيئين وحانا نقضي نقوم كي مسجد كفردية بدا عاسي وريشني وحانا نقضي سيدا الرأيق الأولاني هم الذين جالدون بالسيوف يوم النهروان كوي سيفها نوقاتي صحابة النبي سكومي علمنا أبي طالب كل شهادة قادنا إني كل شهيدي أنا مسنا وشنضع يكون قليلا بيكمل نقضي كواس أغلب كود أما معظمهم أما كلهم ويبدعد تجرك إلى المهالك هلاك بيكوشي ديسا خروج السيرسير وحوية وقرنته دينة إلهي سبحانه وتعالى أي وحوية يكون كلفس سأترد قفك وحشيكتي كأنه ينويري بدعدا أن لا يمد وحوية وحي كفل لبدنتهاي وحي النبي قلمي وإلا النبي قال الله إيمان لها صلى الله عليه وعلى صحبه وسلم مركا أمورها أما خطورها إلا ذهي يخطرها إلا ذهي بدعدو كو يوغا صول عليال أيا كميرا بدعدو كل قدوة بعضي ما ترتوح لنا ذو بدعة حسنة هي بدعة سيئة كل بدعة وسيئة وبدع وانا حسنة اسمه قمانيس نبي محمد ما أغين إلا بدعة ومحي ما أحدث في الدين ووحي الدين تلقو صدري فبدعة لنا ذا في الدين قيد كافان في الدين لا في الدنيا قارب أمريكا ولا سوبوذية وحوي مسايد كا فنشي جيسوا بدعو ميكروفون هذاني وبدعو ساعدنا حلنتي وبدعو لفتينا بدعاء يا خميس كوا بدعو وحنا ضاضية وهذه الدنيا يا شيخ هذه الدنيا وحلقها اللي في الدين وحي الدين نبي محمد كتري ما وحبات كدرتي مسوي النبي محمد كتى جاب قصة قنطان وحي رسولك كتى جاب وحلا موسى وكرنيا أيها بدعة في الدين قيد كونا فهمت دوي سيد أدرادت نبي محمد دين تي سوى قصة أدري والنبي محمد نما أجين حدا نوا حسن أو وناك وحس قبنا يا معها ووح ويوم متناقضات وعسو حدا نمدو بيكدي قنطان بورنا حدا ندوبن حس قبنا وين وددان لا يجتمعان وانا بيع وانا حسن اسمه قبل نسو عند سيدات تري وقولك اسم معتبر يا هينما جرت بل وحينا قفلا قول حبيبنا ونبينا محمد بن عبد الله عليه الصلاة والسلام ويري إياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة كلنا من ألفاظ العموم ومعروف بكستو وصول وحق بالابي وقرانيا بدعه من تد وباضي النبي صلى الله عليه وسلم بدعه من تد وباضي ذكر تسبيح ذا يتحميد يتكبير يتهليش ومن الاذكار المأثورة عن النبي صلى الله عليه وسلم اذكرت النبي قال لك انا حبيبك متاي مع ذلك مركي سقل دن لو عمل قليي عبد الله المسعود حوري
وحد كدغنتينا لتمادين حنون كخير بدن حنون كي نبي محمد صلى الله عليه وسلم وسيد الصحابه بدعوا وقفوا قايل اي وحا وهي مركاسي او دركيين وحي نبي محمد لي يمد وح كدوان ان لي مادان روايه قار كود كما في صحيح مسلم زياده وتشيغه سو كل ضلاله في النار بعدك استنا وحا لغو غلا نار تا ايا لغو غلا صاحبها وفي النار وي سيدا دراديت ايها الاخوان في الله بدعوا كلها وضلال وح بدعه حسنه ليرادا ما جرتو قاركود waxay ku dareeriyeen احكام الخمسه بدعه واجبه بدعه محرمه بدعه مباحه بدعه مستحبه بدعه مكروهه بل كو قال لك اني ديغو بدعه واجب كوتم ما حي طلب وانا بدعه وانا واجب وبدعه لي ابدعه ونبي قوم اوغ حدنا وا واجب يا سبحان الله لانه قفكو هادو كو هادلو وحانو فهم سنين اما كل لا يعني ساقط او لاقط نقد واخ كاستو دعاء ودفته وكتابو كو قريون ورادو وخو لا يمني عجائب كاينو شيغنيو كو كسي واوين نبينا صلى الله عليه وسلم باي نوغو فيلن صلوات الله وسلامه عليه هذا الكيس اي نوغو فيلن هذا الرب جيم باي نوغو فيلن لبدا سيعيداي ديق ويدو واخ ديقيو كلمه ما جرو لبدا سيعيداي كو فيلان وايا واخ كو فيلان يا ما جرو سلا دراد نبينا صلى الله عليه وسلم وخيري كل بدعة ضلالة وعقل رسول كانوا شيغي صلى الله عليه وسلم كما في صحيحين من حديث عائشة رضي الله عنها من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد نكي كصدر دين تيدا وحان كشر ولقوا علينا يا أبو نبي قول عليه الصلاة والسلام من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد نكي دين تكصدر وحان كشر ولقوا علينا فضم إذا على الله waxaan anigu waan soo gaaray oo culumaan ka soo gaaray iyo umad islaam oo ku dhaqmaysa anigu ma ihi ki keenay sida haduu oran lahayo xujo moodi laha waxa xujada ka xiray xadiiska labaad ee nabigu wuxuu yiri man amila amalan laysa alayhi amruna fawrad ninka la yimaada amal aan diintayda waafaqsanayn oo diintayda aan ku sugnayn waa lagu xilinayaa nabigu sallallahu alayhi wasallam marka hadii aan ahayn al muhdith في الدين كي الدين توحان قصادري العامل بها باتاي كل رغم عطي هذا مركا مرنبا عمل كاغون مردود نقضو كما بد باديسي حتى انا تسوي حداثين وادقو انا تكينين وحتى كيف ليي مركا مر والبلا بقوربا عمل كاغوا مردود ومدو حوية اللي علينا يوي بدعالو مركا صدا سي اتهاي مد منفرة او سلف كدد كاي كئريين shariicadu ay naga eriday culimaduna ay aad iyo aad uga digeen dadka qaar kood waxay shubha ka dhigtaan Umar ibn Khattab radiyallahu an markii ramadaankii uu ku ururiyay musalliinta taraawixda inay tujiyaan Ubay ibn Ka'ab iyo Tamim ibn Aws ad-Dari radiyallahu anhum jami'an ayaa markii uu arkay dadkii oo tukanaya oo jamaacadu tukanaya oo salaadii oogaya baa wuxuu yiri نعم البدعة هذه أو نعمة البدعة هذه بدعتنا هو ناكسن أيوري كواحد هذين وحكومة قعب بدعة وأنا النعمة أيوري مركا أنا قلنا وحن الله نهي يعني خير كأي وناقا إيا مارك نور انت الله نورين أيو نبي صلى الله عليه وسلم الكر لو قاضي ونعمة البدعة هذه أي سوق ليسا marka maxaa u diidaysan inay jirto bidca wanaagsani waxa la cilmigu dhowr arimood baa ayaa marka jawaab u ah qowlka Umar ibn Khattab marka koowaad taraawixdu bidca ma aha asal bay ku leedahay shariicada nabigeenu sallallahu alayhi wa sallam uu oogay salaada jamaa buu ku tukaday rasuulku saxaabada ay kula tukadeen muddo saddex habeen iyo meelahaas markii ay arkay nabiga sallallahu alayhi wasallam habeenkii dambe in ay masjidkiiba buuxsamay rasuulku ma soo bixin gurigiisa ku tukaday nabiga sallallahu alayhi wasallam deenuu rasuulku wuxuu xalay waa arkay waxa sameeyneen hadaan idin soo bixi lahaana waa la idinku waajibin lahaa mana ida karteen marka wajubkii shariicada lagu waajibinayay ama awaamirtii soo dagaysay waxay ku dhamaatay bi maut muhammad alayhi salatu wasallam وحي دنبوه سودك يا بعد رسول الله صلى الله عليه وسلم
sida daraadeed shay asal leh oo marka maslaxad ahaan looga tagay oo nabigu khawf in lagu waajibiyo ka baqay darteed uu jamci u joojiyo la inuu salaadi joojiyo way tukanayeen saxaabadu habeenkii qiyaamul leylka waa la imanayeen furaada la jamaacad ayuu jamaacadii oo hore u jirtay dib u soo nooleeyay cumar idan erayga bidca u cabiray waa luqawiya walaysat sharciya شيخ الإسلام ابن عثيمين وحورانيا رحمه الله العالم الأصولي المفسر الفذ رحمه الله رحمة واسعة وحبكها بور إلى روا بدعة نسبية بدعة نسبية يا كسيا بور روا نسبة أي تي وحلا صون ولي ولا صون عصبوني شيء لكن لو ما تشيدو بدعة شرعية تو شرعية هان بدعة مركاء لو ما تشيدو يعني مركي اللي جاها جري لقيت جي جماعة إن لقون ولي من عهد رسول الله صلى الله عليه وسلم إلى أن أقامها عمر إلا أنت عمر دب النولين أي عمر حوري نعمة البدعة هذه أو نعمة أو نعمة نعمة البدعة هذه مركب بدعة نسبية شيخ الإسلام ابن عثيمين ورضي رحمه الله سيدا دراديد أرنت صدحات سيدا إنه شيخني ومد أصل كله في السنة وحول لي مد عمر بن الخطاب رضي الله عنه كليجي معها مركب أمورها haddaan inta waxa weeye aan ku soo koobkoobo marka muqaddimada iyo tamhiidki ama gogoldhigii aan rabo inaan sameeyo inaan mafhum guud ka qaadano bidcadu khatarta ay ku leedahay fi shariicada islaam iyo sida ay uga digtay nusuusta sharciga kitaabullah sunnada nabi sallallahu alayhi wasallam iyo aqwaasha culimadu iyo marka mowqifka adag ay ka istaageen culimada wala siima culama ahlu sunna wal jamaa hadaba shaygan aynu doonayno inaynu waxa weeye wax ka nidaahno oo ah bidcad ihtifaal bilmawlid annabawi calayhi salaatu wasalaam maalintii nebigu dhashay in ixtifaal iyo xaflad lala yimaado xukmi ahaan shareecada maxay ku tahay su-aalu alawal waxay tahay intaynaan jawaabtaa ka jawaabin oo su-aashaa jawaab u noqonaysa awalan shaygani ma khayr baa mise waa shararta macnaha ma wax ilaahaynu ugu dhowaanayno oo ajri aynu ku doonayno sababtaynu maalkeenna u bixinayno sababtaynu waqtigeenna u bixinayno juhdi u gelinaynaa ma taqarub iyo dhowaansho ilaahay kaga doonaynaa mise waa shay sharca laa shak inuu qof waliba odhanayo ilaahay baan dhowaanshay kaga doonaynaa oo waa shay khayra maadaamu sidaa yayada uu khayr yahay khayrkan adiga waxaa lagu weydiinayaa hal jaa'a bihi muxamed sal allahu alayi wasalam nebi maxamed ma la yimid oo ma sameeyey sida rasuulku sala allahu calayhi wasalam uu waxyaalaho diinta ka mida inoo faray shareecadda ka mida miyuu inoo faray jawaabtu markaba waxay noqonaysaa waa xaqiisu ku tacalluqaayo waa xaqiisa ku tacalluqa nebigu waa ka xishooday sidii qaarkoodda kutaba ku qoreen nebigu sala allahu calayhi wasalam wixii xaqiisa ku tacalluqa ee diin ee ilaahay lagu caabudayo ilaahay ajri lagaga helayo diinta ka mida kama xishoon salawaatu llahi wasalaamu calayh waa sheegay nebigu muxuu yihi wallahi laa yu'min axadukum xataa akuuna axaba ilayhi min waladihi wa waalidihi wannaasi ajmaciin laa yu'min axadukum midkiin iimaankiisu kaamil ma aha oo iimaankii la rabay lamu imanin awa iimaanba male haddii dee nacayb nebi qalbigiisa uu galo labada waa noqon kartaa ilayne waxa weeye qof ilaa aan noqdo ka uu ka jecel yahay waalidkii iyo waladkii iyo dadko dhan kadalik xadiidka saxiixa cumar ibnu khataab radi allahu canhu markuu rasuulka u yimid rasuulkii ilaahay yaa rasuul allah shay walba waan kaa jecelahay ilaa min nafsi naftayda mooyaane naftaydu maanaan kaa jeclayn markaasaa nabigu wuxuu sal alay slam la ilaa aad naftaada iga jeclaato markaasaa wuxuu yihi haddaan kaa jecelahay xataa naftaydii rasuulku muxuu yihi alaana yaa cumar hadda ayaad iimaankii la rabay la timid yaa cumar muxuu rasuulku markuu ku yihi nafteyda mooyeenta kale waan kaa jecelahay u aamusi waayey salawaatu llahi wasalaamu calayh hadduu xaqiisa waxa weeye ka xishoonaya inuu dadka u sheego xaqa nebiga sal allahu calayh wasalam oo la oogo iyo xuquuqda rasuulka oo la dhowraa waa min addiin qof muslim oo kastaana ma'muur buu ku yahay ee maadaama nebigu sheegin laysat min addiin diintaanay ka mid ahayn wali ajli hadaba rasuulku aan u sheegin sala allahu calayh wa alihi wasaxbihi wasalam bacda rasuuli illahi calayhi salaatu wasalaam rasuulka ilaahay dabadii
وحي من أبو بكر ثم عمر ثم عثمان ثم علي ما حسين من هذه الليلة وحبينا إنه موقرين وحبينا إنه غمضا إنه نولينه أين فوتشنانه أين سوتشنه أين بيقنا أن حسنه مين هذين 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 وها جوابت تهي فأين قالوا هل يكون هذين كتابيكو قرآن تهي هل كيكو تهلا يا صوري سند كيكو تمد وهذا قال لك دوني انت سوتشواب انت سوتشواب وحال لك دوني قفك بدعادة نوال الله ينهي صحابة رسول كدبدوت تابعينتي يتابعوا تابعينك مين ولينا لي مادين الجواب لا وحلاني مرك اتينا نقواشع لماذا أقلين أي كير هذين في هذه المسألة وفي هذا الأمر وعي عدي أوه الرئيسي إهدبا كانت هذه البدعة ما دام صدح راقرني من نبعان أغين كورمي وحني أمد صوق الشي إددك دين لو قدقي وعلى العلم صدح راقرني أفلق بدنا قرني كواد يكيلا بادي كي صدحات ويتقين يضعوا بدعاً أن لا أقونين وحاني أهايين سيدين أغنهي صدح دا قرني صدح دا قرني أفضل بدن أمد النبي صلى الله عليه وسلم وحاني أهايين ددك أبو أقون تبادن لي سنها رسولك عليه الصلاة والسلام أقوند داريتانك بدن لي راعيتانك النبي صلى الله عليه وسلم ينورين تشرعك رسولك عليه الصلاة والسلام إن أنت صدح أهايين wax iskaala ama shaki oo ku jira ma jiro laba qofna isku ma qalaabsana way nabiga wagu markaati caay sallallahu alayhi wasallam khayru naasi qarni thumma alladheena yalunhum thumma alladheena yalunhum wadadu khayr badan qarnigeega dabana koo ku siixiga dabana koo ku siixiga ba nabiga wuri sallallahu alayhi wa ala alihi wa sahbihi wa sallam sida daradeed madama quruntaasi aanay ogeyn cidi u horeysay ee waxan ku soo darta umadana dhaxkeenta dadkana diin uga dhigta وحي أهايين نمكي لورن شري بنو عبيد القدح أما نمكي نفوه ذاكم أقعابي الفاطميون نفوه ذاكم أقعابي إنيهين يتسمون أنفسهم بالفاطميين ويونس بشيكتي عرورتي علي بن أبي طالب رضي الله عنه أولاد علي أي يونس بشيكتين حقيقة أهانا ورقي أساسي دعوه إيه مذهب كي الدين تباطنية ذا لإله ذو كم إذا مركا أديان تشيعدو يا إستان أو علماء ذو هالكي مريين كل طالب العلم وقرانية إذا علماء ذو باطنية ذو ويكا كفري إيه قال لما بدهين يهودي نصارى لأنه ما بقى من سنة بشريعة محمد عليه الصلاة والسلام بتاتا وعكا لأو يقانان صلاة دا يصومكا يحجكا وحيالكا لأ أي وحوية أي ويقانان مركا أوجود حوها نكيل أورن شري ابن ديسان أو حل جوي قاني بالقداح بالقداح أي أي لأورن شري يعني معروف أكوها حنو أدنوها جعفر ابن محمد الصادق نكيل أورن شري جعفر ابن محمد الصادق نكيل أورن شري جعفر ابن محمد الصادق ودانو قرارنا إنو كمدها يعني أولادي دول العباسية أيوها مولي أدون دمتنا وحوني سبش يكتي حمزي خلاص وحانو وحوني سبش يكتي سورا وبهتانا عقيل ابن أبي طالب إنو وحويان كمدي هاي تفيرتيس سيدا سيدا بندد فربضاني أي كسو قلين دعوة ديسي دبنا يا آمنين إنه مركا عقيل ابن أبي طالب وحوى يكو أبتر صده وحكدن بيه مركا قار كلاه أيدي دعوة ديسا أو مركي الدنبي بمعنى يقونا وحوى كو أروريي نسب كودي إلى فاطمة بنت محمد صلى الله عليه وسلم رضي الله عنها مركا محمد بن إسماعيل من جعفر الصادق نيكي لو نشربا كاملة حمدان القرمط ايا كاميدا قراميدو waxa way ayuunis ba sheegato waxa kamid ninkii oo Sa'id bin Hussein bin Ahmed bin Abdullah bin Maymun bin Diisan al-Qaddah markii dambe uma sar yimid magaciisu intu bedelay baa wuxuu la baxay Ubaydullah bin al-Hasan bin Muhammad bin Ismaeil bin Ja'far as-Sadiq sida soo ku qabsaday magrib dhulkii loo dhin jiray dhowr iyo toban sanadood buu sida ku maamulay masar buu dabana sida ku yimid
oo waxa weeye dawladdiisi oo rukunadeedi taasiiskeedu waxa weeye uga bilaabay waxaan aanu cilmigu yiraahdeen maxamed bin ismaaciil bin jaafar bin as-saadiq wuxuu dhintay isaga oo bilaa tafiir ah waxba mu dhalinba ninkana wuu isba sheegtaa waxa laala wax tafiir oo ka tegay ma jirto oo waxa weeye nimaan cidba ka tegin ayaa aniga awlaaddiisi aan ka mid ahay ayaa uu yidhi marka sanadkii 402 ee hijriyada ayaa culimo badan saalixiina iyo dad qudaadihi ay ka qoreen yacna waxa weeye maxaadir iyo marka nuquulaad iyo ka waxay ay ka qoreen maxdaro ay ka alifeen ay ka qoreen ay ku qadxinayaan ay ku dhaawacayaan nasabka nimanka reer faatimiinta asal ahaan inaanay ka tirsanayn aalu beytka oo aanay ku u nisba sheegan laa ilaa cali walaa ilaa warathatihi wa duriyatihi aanay yihiin niman beenaalayaala oo ka soo jeeda ninkaa la odhan jiray waxa weeyaan diisaan alqadax ay ka soo jeedaan marka cubaydiyiin inay ahaayeen markii dambe sidaa waxa weeye culimmadu ay ka alifeen nimanku waxay sameeyeen oo ay samayn jireen sanad kasta bilowgiisa ayay xusi jireen mu'aasasiintii dowladoodan dabadeed arrintii waxay keentay dajo iyo buuq markii ahlu cilmigu ay maxaadirta qoreen dabadeed si ay arrintaa uga badbaadaan oo dadka ay u geliyaan talbiis oo ummaddii ay u jahawareeriyaan ayaa waxay yidhaahdeen waa in la sameeyaa mawlid nabi rasuulka waa in la xusaa maana habeen ku dhashay cali waa in la xusaa habeen ku dhashay xuseen waa in la xusaa habeenkii waxa weeyaan u dhashay dabadeedna aalu beytkii ayay qaar ka mid a waxa weeye dabada ay markaa ka soo galeen waxaan aalu cilmigu tilmaameen haddaba nimankan faatimiintu waa iyadaba iyagu inay aasaaseen caalim kasta oo bidcadan taariikhdeeda ka waramay wuxuu tilmaamay bidcadan awal man axdath inay ahaayeen addawla alfaatimiya alxaakim bimasr ee masr xukumaysay inay waxa iyagu sameeyeen haddaba yay ahaayeen nimankanu nimankani ma niman waxay ahaayeen shariica jacayl iyo diin jacayl uu u geeyey oo dariiqu uni uu ka qaldamaye wanaag iyo khayr iyo cizu diin doonayay mise waxay ahaayeen niman acdaa ah oo diinta cadow ah oo isuba haystay siday diinta uga xordhi lahaayeen hoosta dabeedna waxa weeyaan ay u dumin lahaayeen sheekhulislaam ibnu taymiya raximahullah ayaa waxaa la weydiiyey faatimiyiintu yay ahaayeen markaasaa wuxuu yidhi hum afsaqu nnaas dadka kuwa ugu faasiqsan ayay ahaayeen waman shahida lahum biliimaani waaltaqwa aw bisixati nasab faqad shahida maa laa yaclam walaqad qaala allah walaa taqfu maa laysa laka bihi cilm waqaala tacaala man shahida bilxaq wahum yaclamuun waxay ahaayeen buu yidhi dadka kuwa ugu faasiqsan ayay ahaayeen ruuxa iimaan iyo alla kacabsi iyo inay nasab saxa iyo abtirsiin saxa inay ku abtirsan jireen aalu beytkii ninka sidaa ka markhaati kacaana waa qof waxaanu garanayn ka markhaati kacay ilaahayna wuxuu yidhi ha ku istaagin waxaanad aqoon waxa weeye aanad u lahayn yacnaa qofku markuu markhaati furayana waa inuu ku markhaati furaa bilxaq isagoo garanayn xaqii waxaas sidaa daraaddeed a'imatu diin waxay uga iyo mu'arikhiinta taariikhda islaamka wax ka qoraa dhammaan waxay ka markhaati kaceen inay waxa weeyaan ahaayeen munaafiqiin zanaadiqa oo diin laawayaalah islaamna muujista gaalnimana hoosta ku qarsada muslimiinta way leyn jireen culimmadooda way leyn jireen diinta iyo cidda ahlu diinka ee shacaa'iru diin yacnaa waxa iyo ahalkudhegida diinta kor u qaada weerar bay ku ahaan jireen ummaddii masar degeneed ee muslimiinta ahayd ee sunniga ahayd way go'doomiyeen ilaa reer masar ay cuneen sida culimmadu tilmaameen ay cuneen bakhtigii oo ay cuneen waxa weeye markaasi waxa weeyaan maxaan ku dhahay awlaaddoodii caruurtoodii xataa ay qaarkood qasheen siday majaaco iyo gaajo ay waxa weeye halkii ka gaadheen nimankaa fasaqada ayay ahaayeen imaam ibnu kathiir bal akhri kitaabkiisa albidaaya waannihaaya wuxuu ka odhanayay nimankaas iyo waxa weeye taariikhdoodii madoobeyd ee sawdaag ahayd dadka noocaasa haddaba ee cadowga diinta u ahaa ilan qof nebi maxamed jecel sala allahu calayhi wasalam oo noolaynaya dhalashadiisi oo rasuulka xusaaya oo diin uga jeedaa cadow uma noqdo fii nafsi alamri sunnihiisa
إيه صلى الله عليه وسلم شريعة ليس هذا هو منقض وهو مستحيلات وحاس قبرين ركان ما كان هنا يا هاين محاربين دين الله دقالانتا بين أمان مؤرخين تشاكي هل عالم أو يري شريعة دي أوغي ترين أو دين تي دفاعي ترين أو سنة نولين ترين أو بدعادة كديغي ترين أو شركية كديغي ترين أو توحيد كديد بدأ وآسي ترين هل عالم أو يري من علماء التاريخ أو تاريخ ضحكا قري بشرو لا يوجد لصوه المايو مركا يعني وحوية أئمدو لما أنتوت وحي وريان إن حتى نسب كود الصداع وباطلها ابن خليكان شيخ اللي روحي لي مركا ورمي كتاب قيسة مركا تاريخ ديسة فإنهم ذكروا بطلان نسبهم أي فإنهم فإن العلماء ذكروا بطلان نسبهم وحي الشيخين أي العلماء إن نسب كود وان وحين متصغان نيك نسب كيسي كبين شيخي ما عدك ما وحكا لك الرشيقية الجواب واللاوي بركان نمان كاسي وحي هايين نمان كفضايح ذا نوع عاصية وحي وياه كسوغان فضايح النوع عاصية له أي هاي بركان عيدا بضن بيلا هايين عيد النيروس أيلا هايين عيد مولد النبوي عيد مولد علي عيد مولد الحاكم نيك مركان نول هبين كل شيء والحسي شري أو حوي والسبح شري شقين كل نبى على عدني شري هبين كاسو نبى على دم يدربان لتمان شري ومركا قناة وحيا قناة إيه سال قاضي شري إلا أنت واجو وحوي يرو كبري هاي مركا نمن يعني رسول قد شعل ما نهاي هذا أمر أرنت الله بات حدين النبي قاعد شعل عين صلى الله عليه وسلم رسول كحزكي سما وحي كلها لها عين إن النبي محمد أدق من صلوات الله وسلامه عليه أي أجيه نبيكو إنه كخير يفضل بنيه مي كل اللي هاين أو يعني عيدا حتى النصارى دي كريستيان كليين مي ده حقين لهين عيد النبي صلى الله عليه وسلم الجواب هو اللوي تاسمرك واحد سنة سا إن يا هاين قوم أسوق شارتي إن خلاف ده حقين أمة محمد عليه الصلاة والسلام بل قاركوت مركي اللي ويديه ورزناتي قي الدين الله ويالباتين الدين وحبك وتقانان محمد النبي ذي كجلي حلو حندونا ومضى عدة نقدم بيصير يسكو خلافته كون نقدم بيصير يسكو خلافان هو الدين يماها ليسوا قبصده أيان وحوي يدوننا سيدي هذا منا شريعة الإسلام كواحد دولان كوا هذه ترى لا عدو جا عدو نمضى عطى يستي بنان كتاعن أنتوا يا لو حكبرا أنت يلان كوا كأبتر صدا زورا وبهتانا بينانا وقابتر صدا وينو قررنا عبد الله بن صبا اليهودي نيكي لورن شري الشعاده اساسا الشعاده دلي سغو يهوديا يهود يمن ايوها يهودي اهون اسلام هين بو منافق نما اسلام ما امو جسي و هو سببي دلكي عثمان بن عفان رضي الله عنه هو الذي سبب هذا اسغا سببت هذا سغا اسلام كي قيبيي او وها وهي الشعاده يا فرقه اهل باطل كا اساسي مسلمين تي يا صحابه النبي محمد و هرتوغ هرمودو يهين يعني أمضى النبي قال كنت كقاضي وهر لي الدقة وحين يالي إسلام كموي للعدو قا كافر كا أصل قا يبنان كتاجر وهكذا دولتنا فاطمية يكون النوع الدسيس هذا إسلام كا كده وحوي قرصوننا صدا سكر إسلام كا وحويان أي أدمينيان مركا خلاص هذا الكيغو كسو أروريا عدي أوه الرئيسي بدعاً تري والدولة الفاطمية لوغة مهورين دول كيكو هوريي ما يسمين اسكناف صحابه اسكناف تابعين اسكناف اتباع تابعين حتى الدول فاطميين تكو هوريي واللي يمد وحو يماني شرين ومركا عارضة سيسمي الاحتفال بالمولد لي يمد مركا يقع يا كاليكتي مواسم سيد امام المقريزي حتى وشيق ايو وحولي يهي مركي الرعية دودي يدد كودي أي نبين أمدك سوء استاكتي أي سياسة أي أسميين مولد النبوي يقول النبي محاربة كل شراء عليه الصلاة والسلام مركا صدا أهل العلم قاية المامين ولا ليال أي معروفة حتى ما بدعادا ما داموا كواس كانان ما ردينا دليل أغاهين إلهي ما ردينا دليل أغاهين نبي محمد صلى الله عليه وسلم مردينا أثر يعمل وجهينين أبو بكر وعمر عثمان وعلي خلفاء الراشدين والصحابة مردينا أثر وجهينين تابعينتي وقرن جل بعض الفلقة مردينا راد يعمل ينقن وجهينين قرن جل صدحات وتابع تابعين كيا
مر هدينو قرني حلقو يمد بيني تاي يعني واحد ويا وحي كدم بيي قرني أفراد وحي كسيدم بيي إنه يهاي وحين أوجانين تاي بدع ما دام الصلاة تاي بردبع المدي الدين تن أوى وينيد ما هي كير هذه إمام تاج الدين عمر بن علي اللخمي الإسكندراني المشهور بالفاكهاني إلا أفسيت الضبادي بقولي أفر صدق هجرية له رسالة دي سوحو كويري لهذا المورد في عمل المولد تضوذي بقول هجرقون ولا يا يبقول سبود أنا وهابي شيء محمد بن عبد الوهاب كي أوري وفاكهاني با وهابي وفاكهاني تضوذي بقول إيا أفري صدن كي هجرقا قرن كي تضباب علماء وقرن صابعوي وهو ألف في كتاب لنا هذا المورد أيو ألف في عمل المولد صفحة الله باطن إلا كبلا تنحرنيا لا أعلم لهذا المولد أصلا في كتاب ولا سنة ولا ينقل عمله عن أحد من علماء الأمة الذين هم القدوة في الدين المتمسكون بآثار المتقدمين بل هو بدعة أحدثها البطالون وشهوة نفس اقتنى بها الأكالون بدليل أن إذا أردنا عليه الأحكام الخمس إلى آخره حتى بشنت حكومة بندق بونيك يبون غني بالكم وحوري إمام كاويري فاكهاني رحمه الله وحوري وما أوغي مولد كان يحفل ذهن وما أوغي لقبان أيها بين رشاد النبي صلى الله عليه وسلم وما أوغي أصل كتابنا وقوم حيو كتاب كلاهي سنة النبينا وقوم حيو لقام سوورين قف كميدا علماء دي أمدا اللي قد ييني اي آثارتي صحابة هاي ستيرالك صحابة لقام سوور نقلين عمل كاسميين وبدعاء سوكر ديين عمل الله ويال تذ مركا وحي شقالة بلا شقة وشقالاني هايسو ومصاريفيو قحوك دوني وحويا وشهوة نفس أي وحويا كوكا فطومين تذكا أكالون تي أموال الناس كلنا بالباطل بالباطل كلنا أموال الناس بدبا كورانا وحي قم بحيه ما نحولهم الضباطل كلنا أدو تذ وحي قم بحيسو وحي قياحنا قار كلم حي كلنا باطل ككل الله سواق هذا وحي سيعونا كوكل ما هيكون عنا باطل بل نبيك صلى الله عليه وسلم بيطعن كتاي في حرمته وشرفه صلى الله عليه وسلم نبي جانو صدقة معون تشرين عليه الصلاة والسلام يقولنا حكونا زيارة النبي قال لنا جاي هل كصدر أما زيارة النبي قال لنا جاي لعكن سلام ترى كيش كذا لعنت كسر صارتها دل ويدل هذا محاد ب ب بنية محمد كم حسي هل إلهي محكدو الناس صدقة وي نبي محمد صدق دم عشرين هدا حاجة كلين سر قال هو هدية وحنا نقول أنا قرنا هو هدية هدية دي كا قدومي رسولك كا قدومي لها صلى الله عليه وسلم يا كا قدومي يا كل حرص على ذيك يا كل هدية النبي قرر على ذيك يا كل حرص على يا كل مجاعب حلك يا كل ديبي يا كل هدية الرسول قال ذيك صقر من قال لك هو أبو بكر هدية نورور واي ما تقوم بدن تيا أبو بكر وصدق النبي محمد صلى الله عليه وسلم وأثمرت حويا ثاني اثنين في كل بيني قدك والنبي محمد يقول لو كنت متخذا خليلا من امتي لاتخذت ابا بكر خليلا هذا انه مضى اذا متك دغن يا خليل ابو بكر ما كان دغن لا النبي صلى الله عليه وسلم ولكن الله اتخذني خليلا كما اتخذ ابراهيم خليلا ابو بكر الصديق سدوا عني كل خوخ الا خوخ ابي بكر يقع اود الباب كستا والله سو قالوا الباب ابو بكر كسو قالوا يعني ابى الله والمؤمنون الا ابا بكر الى يوم المؤمنون توي ديدين ان عيد كلا اي مركا مامش ابو بكر مو يعني صحابي سيدا لا جيدي افضل قالها هديته وغرو من النبي كحيته ما دوقا قوم بدنتا يا كو خير صار هذيك درجهن يا كو مغاوي وسؤال وي جوابتي دا نسغنو وخوري الشيخ امام المحقق ابو اسحاق الشاطبي وعلماء المالكيه كميدا او دنت 790 كي هجري علماء القرن السابع اسغنا كميدا ايا وخوري بر فتاويسه بر كميدا وخوري فمعلوم أن إقامة المولد على الوصف المعهود بين الناس بدعة محدثة وكل بدعة ضلالة فالإنفاق على إقامة البدعة لا يجوز والوصية به غير نافذة بل يجب على القاضي فسخه فتاوى الشاطبي صفحة الله بقول يصدح إلى الله بقول أفركيك وحرمام الشاطبي رحمه الله وحال يقانا مولدك أو قديس يبدعا يعني أباب الكيدو إنو يهي وحوية
شيء مركب محدثه الدين تلاقو صدره بدعة كسته الدين تلاقو صدره ينوى بعضي ويبر كل بدعة وضلالة وي إلا قب حيو بدعة إلا قب حيو مال وحول الله قب حيو أنا ما بنانا هدو قف دردار مود هذا قيلي قا طبعا كاهرات هبين كسته مولو النبي هل أقرا والصيدة يا دردارة كلف فلما يولي شاطبي ويوا دردارا باطلة وبدعة قاضي قدلك حكومة ينا يقرصورا ماشي تشغلوا حواجب كابوري إنه وصية فسخوه وصية صعون يسو نافذانا معها ويوا وصية في غير محل هاوي والشيخ هو دردار ما حولها كل بهالبوا عناية يا أفمشاري ماذا بهالبوا عناية حقا آخرة إنه قد شيد حقا آخرة قد شيد أقوان تسي وفقرة تسي وهو يبي مساجدة وقدر وقوما خير كجي لكن علوش هذا يتجن إلى أدوك متهيد وكيل أجلك وقو وكيلا إلهي أجلك بحيثتك وكيلوك أدوك متهيد علوش هذا نما هامد دليله وحي اللي غضين أجل لدك اللقو سيني إلا سقع عوني عمع مصيني والله أنا وصلت مسكين وتوري لفيا مصيني أبد هو الذي أكل سقع قرية سقع نعوني معروف إمام ابن الحاج المالكي رحمه الله وعلي كتاب قيسى المدخل مجلد كلابات صفحة الصدح بقول الله بيه طبعا فإن خلع أي المولد منه من أي من السماع وعمل طعاما فقط ونوى به وعمل طعاما فقط ونوى به المولد ودعا إليه الإخوان وسلم وسلم من كل ما تقدم ذكره أي من المفاسد فهو بدعة بنفس نيته فقط. ابن الحاج رحمه الله وحوري هدو الروح وحيالها عن مولده كهي صندوق مركا اناشيد يا قصائد شركيات وباطلة اختلاط رقية الدمرة وحيالها هدو حتى كمرنا ذبول وقفك عن خالية انتو السمايو ولا لذينك عسومو ولا عسومو انو السماي ما انت ما دويت هاي مولدك النبي قرر انت ذاكو السماي دي صو ايقور هيا انت سوكري هدو لعضو نيادا سو قرر ايي بدعكو تايبول وامام قدو ايم الحاج فداك والله اسك شاهي يا يارو سير لا غير لي سو اخريا وابن الحاج هذا الكيس دغيس سير لا سو اخريا ان خلي هذو سميبو نيهدا او كو سمي بان هاينت يوم المولد اي بلعكو نقرس اذ ان ذلك زياده في الدين ليس من عمل السلف الماضين واتباع السلف اولى بل اوجب من ان يزيد نيه مخالفه لما كانوا عليه لأنهم أشد الناس اتباعاً لسنة رسول الله وتعظيماً له ولسنته ولهم قدم السبق في المبادرة إلى ذلك ولم ينقل عن أحد منهم أنه نوى المولد ونحن لهم تبع فيسعنا ما وسعه. هذا الكلام العظيم بالفرس وحول الشيخ رحمه الله زيادة الدين وزيادة الدين اللي قدري عمل كي سلف كان كمد معها راعتان كسلف كل الراعاء أيانا مدن وواجب يا إلا خلافه وحكم ذي الراعاء محايا لي وددك أقول راعتان كأذي للنبي محمد صلى الله عليه وسلم وأكو أقول وينين تبضن له رسولك يسو النهيسة وحي ليهين ليهين إيا مركا قمد هوري إيا وحاو يفضل هوري كليهين ودقدقين راعتان كالنبي صلى الله عليه وسلم يوينين تيس لقا من السوق ورين قف إياك كميدا إنه وليجين موليد ثمي بل إنه نيودي لك مسؤول حتى إنه نيودي حتى إنه نيودي قلت له عا وليلة الذي ولد فيها رسول الله صلى الله عليه وسلم حتى لقى مسؤول نقول هاي نقول إياك إنه هاي تبع ضب الصعب يال يينو ضب الصعب أنا نقول صحابة صحابة إن تبع إنه هاي نضيقه وحياك الضيق يقول الشيخ رحمه الله ومن هذا عضي صحابة وحي كف الله عضي هاي نقف الله عضي كما رسوله كما تشعلين يعني وحوا كما وينين بنين وقام مركا يعني قيل بدن كمدفاع أجن أنت وينين أجن هريان وأجن هاي وأنا يقيسني مع الكاش الذي أيا أجن أو بكر نبي جسيك علي سؤال شو واحد مركا محو السماوي ويا أو بكر وحنا ضوق أتصمينس الله ميدون إيه أو بكر حو ما جرنينه شرع على دمو جرو وسمين الله وانو جرنينه أنا كرتي يوم ما يمشى علي أنا كتشعل والله والله ميدون لكن وانو يقتش عليه نبيك وانو يجا قوم بذي الشريعة حتى نوح عن الصيام مع الصيام أنا صحصن ومد مركا غريب جدا أوي ومارت وحويان آذيات أفق سكناف شريعة أضياء شوي وين تاس تروح شك
حكوا له أمس أكويناي دلانك هو يدل المضى براي أمس وبرا أبو بكر كور نيك الدين برايا إلا أبو بكر بان دين تأوشي يا سيدي طحي قفك كاويني ما أقلا وحيالا ويقانينا تروح حولانا كاقا قونا نسك فردي بل ما بالك بأبي بكر الصديق رضي الله عنه وبعمر بن الخطاب رضي الله عنه جميعا وحكم إذا علماء محمد عليش المالكي شيخ اللي هذا وعلم أختي إذا قارنا أزر علماء ذي مركا كم إذا وحانو كم إذا كبار الفقهاء المالكية في زمانه إن قرني كبدا بانو هو قامين يفقه مالكية سأل العلم قاية المامين كتاب زفته العلي المالك اللي هذا وحوري عمل المولد ليس مندوبا خصوصا إن اشتمل على مكروه كقراءة بتلحين أو غناء ولا يسلم في هذه الأزمان من ذلك وما هو أشد ولا يسلم في هذه الأزمان من ذلك وما هو أشد وحوري سمين تلا سمين مولودكم ما شيء من دوا شرعية قارهانا دوكم صدوا حيلا مكروه صدى اللوقين يلحن إلا سمين وغناء كمن النبات قالي كربول مولودكم غناء يتلحين كا يلحن يلا الله سمين يعودت كا كم نبات قالي ما زمن كان أنه تشوغنو يوح كسيدران وليبا يوح كسيدران أي حتى وهوست قوة تايولي الشيخ البناني شيخ الأورنجري علماء المغرب أيو كم بدها واحد لو يديه قفكو حديقو دردارمو وله هذا مال كيغا قيب كم بده احتفال بالمولد كو سمايا ميا الأورنج كرا ووصية بالمعصية ووصية معصية ودردارمو لفولين مايو ميا الأورنج كرا وحر الشيخ رحمه الله رحمة واسعة وحر إن أوصى بإقامة المولد على الوجه الذي يقع في هذه الأزمنة من اختلاط النساء بالرجال والنظر للمحرم ونحو ذلك من المنكر فهذه وصية بالمعصية هديو دردار من مولد كانوا نقانوا المان وحوى يعني كترت اختلاط كدمر كدمر يا غانيدة وحيالها الله ميت كتران هذا وحي نقانسة وصية دردار ودردار بالمعصية هو حكم إذا علماء كهذا الشيء مثلا أبو عبد الله الحفار شيخ اللي هذا وحروا ليلة المولد لم يكن السلف الصالح وهم أصحاب رسول الله وتابعون لهم يجتمعون فيها للعبادة ولا يفعلون فيها زيادة على صائر ليالي السنة لأن النبي لا يعظم إلا لأن النبي لا يعظم إلا بالوجه الذي شرع فيه تعظيمه وتعظيمه من أعظم القرب إلى الله لكن يتقرب إلى الله بما شرعه بما شرع النبي صلى الله عليه وسلم ورشاخه أبينك مولدك وحي سلفك سلفك يتابعينك يكون خيرك كل راعي هبين يسوي مادان وعبادين يسوي مادان وهبين ذاك وحده رأي سميان ما يهين بولي وي النبي محمد وينين تيسو كمتي ماضى إلا وجه شرعي مو يعني نبي قوال له وينين وحسن لك وينين سيدي علي الرسول وينين هذين سو نبي قولي وينين إلى هنا وينين يري بل لو وينين يا الله وينين نبي محمد لو وينين والله قدريه وصلى الله عليه وسلم الله حرمي يانا وحيا لا إلهي لو قد واذو كو هو ويبك متاي لكن إلهي وحل لو قد واذا وحو نبي قد شديه صلى الله عليه وسلم فهل شرعه؟ لا الجواب لا أقوى الفربضا أيها العلم كير هذين ويعنى آذي آذرنتي أتربضا وحكمنا آئمة كهذا الشيء أبو عمر بن العلاء رحمه الله وحوري لا يزال الناس بخير لا يزال الناس بخير ما تتعجب من العجب يعني لا يزال الناس بخير في لك سقد بكترة مع أن الشهر الذي ولد فيه رسول الله صلى الله عليه وسلم الربيع الأول هو بعينه الشهر الذي توفي فيه فليس الفرح بأولى من الحزن فيه وإن تعجب فعجب فعلهم وحور الشيخ وحا يعني وحا يلا ياب له تدكو خير كم يزولين بولي لا يزال الناس بخير انت يلا يابيان وحي عجب يلا ياب وحور النبي محمد صلى الله عليه وسلم بش الله عليه الربيع الأوله وبش الله أفسدين لفتجيني رديك وبش الله أفسدين لفتجيني فرحد الله فرحا كمان مدنا مروجنا صما إلا بيش نقول أنتي وين المروجنا دي وارو ده شيء وين فرحنا مركب ما فرحانو من دمنا هينا مية حتى عقلك السليم كده جين وار مرمرة إنه مروجنا لو بيش نبي قول أنتي مية نادي قال لك قول رجع كريم
saadadka u wanjalayso adu leedahay waa nabi diid ana bidci xun oo nabi diida wey adiga hadii la koor waa bidci xun oo nabi naciib ku jiro oo nabiga geeriisa ku faraxsan xagu ka faraxsan soo ka rabaasaya mu murugooda guriga hoosta ka soo xudhooyo ilaa bishii nabiga su geeriyode hadii lagu gurago ka waradiga salaam wada xagu shoobisa xusniga faraxaaga ayaa ka mudnaysay xusniga iyo murugada waa maalin qura waliba rasuulku sallallahu alayhi wasallam inuu geeriyo 12 Rabiicul Awwal baa la ogyahay laakiin 12 Rabiicul inuu dhashay laysku waafaqsanaba محل خلاف بين العلماء حتى بشهر ربيع الاول الى علماء قالوا انه مو دلم النبي صلى الله عليه وسلم بشخص قالوا تاريخ يا مؤرخين تو وي اسكو خلافين مولده صلى الله عليه وسلم بالضبط هبين كهيد يا بشهيد لكن جيردي سي اسكو ما خلافين عليه الصلاه والسلام اسكو ما ني خلافين مركا هدي عاد وخ لا يابايسو لا يابور فعل كوداس وهذا ما علينا ان نقول ومن الله تعالى نرجو حسن القبول وانا الصراع sida waajibka ay nagu tahay inaan nahno ilaahay baananu ka rajaynaa xusn al qabul subhanahu wa ta'ala sida uu ku yiri al hawl al siyudi mujallad ka safhada 190 marka culimada way badan yihiin aaymada casriga iyo qeyr kood yaacna waxa wa ka hadleen sheekh mbas maxamed ibrahim ala sheikh maxamed rashid rida yaacna waxa way aalamad xamud tuwi ibn abdullah tuwayjiri sheikh al fawzan sheikh mu'thaymin kuwa zaman kan soo gaaray kuwoodi dhintay kuwooda nool iyo kuwi ka sii horeeyba dhamaantood وحوي واي كهلين الحافظ ابو زرعه العراقي رحمه الله وحوري لا نعلم ذلك اي عمل المولد ولو باطعام الطعام عن السلف شيئا وابو زرعه العراقي وحوري انه سمينت المولد لسميه ولو عنير او لبخينها نقطه وكره هذا القبن عنها بك الله قيب قيبي حتى هالنقطه سلف كما هين او كمان اوغين شيء كما وحين سميين تصنيف الاذان كتاب كلا هذا صفحه 460 ايا waxa way sidaas oo ku yiri العلامه محمد بن عبد اللطيف رحمه الله وحوري ان عمل المولد من البدع المنكرات والاعمال المنكرات كتاب كادر السنيه مجلد السديدات صفحه 285 ايو سدا كول ولا ليا نقوشا اخرني يكو كلو بدن او اينا كا غيونين waxay دليل utahay mowqifka culimada islaamku ay ka taagnaayeen min hadhihi albid'ah موقفك علماء الاسلام كتير من هالبدع بدعه احتفالك هبينك وحيالها الاخريه وحا كميده كتابك انه نقانل المولد كتابك مولد كلا هذا كتابي نغ فقبا ما اها واكن اكتين يالا واكن واي سجل لفتيش معناها انت اللي اورن لها وي كسميين وحيالها مركين وحن سو تقريرني وانه اذا سو دبا دغني bidaaya hukunkeed bidaaya dibteed bidaa waxay tahay yaana cidii horeysay soo dirida waxan waqtiga nabiga aanu jirin xilligi quruntii aanu jirin mufadaladay saxaabadii taabiciintii taabiciinki culimadu aqwaash ka yiraahdeen awl man ahdatha waxa soo dhabay soo taqriirnay kala akhriye laftigiisana akhtaab badan oo shirkiyaad ah oo gaalima ayaa ka buuxa marka laga hadlayo maxallu qiyaamka waxay akhriyaan ya nabi salaam aleek ya rasuul salaam aleek ya hayy salaam aleek salawaatullaahi aleek way noqana أشرق البدر علينا فاختفت منه البذور مثل حسنك ما رأينا قد دنيا وجه السرور صوت إلى آخره حورنا يا أنت للرسل ختام أنت للمولى شكور عبدك المسكين يرجو فلك الجم الغفير رضو في السر يا أنت للرسل أنت وضمير ضمير محي ضمير المخاطب يلا خطاب يا نبي الله محمد صلى الله عليه وسلم أربع كورات إلهي ولا الله عليه موت وحوري أنت للرسل ختام رسول شاد أطهي كي ختمي رسول شاد ختمي نبي محمد صلى الله عليه وسلم وخاتم الأنبياء والمرسلين بعدك أنت للمولى شكور إلها مولها أياد أطهي مدو مهنقة حتى عبدك المسكين أدون كاقي مسكين كاها يرجو حرجينيا فضلك الجم فضلقاق وين الغفير إفرها بضل ين عبد ونهي أنحن عباد الله أم عباد الرسول نحن عباد الله عز وجل إلهي بان أضوما أنهي إلهي بان أضوما أنهي كساكو قرر مولدك وال عربي بان لغو أخريا وال لغو اللوقيا وال لغرارا محام مولدك دادك لغو فسير واي سواشا سنتوني شو ابتدان وار تفسير كالقرآن كوال لفسيرا حديث كمساجد الله لغو ديگا فقه كوال لديگا اسكتا فقه نحوها لديگا عروض كوال لديگا منطقة لديگا سفيها فائدة حبايبك شو رسك علم كلامه
ولا توتبية أنت وصومالي ولا أقول لك بيا وين مولدك محلول لك بين واي وحلول لك بين واي تذكر مساكين تي عاملة العربي ذكرنا إن بعض ضيعة هدي وحلو فسره إما كان قف كأور قف كأور ريا حور ريا وأنا قاعد أدور رسول كمانين إلهي ما نضرنا ناي مرك كله وكله قين يا مقرني ما دحور روحي وخشوع سيها يو وخشوع بستي هدي الله فسره صومالي لو قلت ترجمنا وإيش كنا عارفين خشوع وأيلة إلهي مش ملك دع إلهي كدا يورنا وإلهي ملك كدا عنا عمد أباني كلا دم هذين كون بدعانا لأول أول لني عمد أباني كلا دم هذين ترى علبة السكري وحكمنا قصيدة ناس يا ولي الحسنات يا رفيع الدرجات كفر عني الذنوب واغفر عني السيئات أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقير العثرات عالم سر وأخفى مستجيب الدعوات يا هذا مجيب معها مجيب معها ومستجيب هذا مجيب ورا الله ياك دعوة لك أقبل الله مستجيب كل أقبل دعوة دي سوين وياك دعوة صلى الله أقبلها ورسولك صلى الله عليه وسلم وحيد هذين كحسنات كولي قوة الدرجات كسر له كفر عني الذنوب ذنوب تيجا ترتر واغفر عني السيئات حمان تنيجا داف أنت غفار الخطايا كجففك يرد عفاتها هي والذنوب الموبقات ذنوب تو وين اللي هو عليك سمو أنت ستار المساوي كحمان تعسطراتها ومقيل العثرات ترون ترون كرد عفا يا بابية عالم السر وأخفى مستجيب الدعوات إنا لله وإنا إليه راجعون حلو ربنا كني وحا قرصون يا وحا اللي برسم بك اوغو كدعوذي سلا اقبلو الهي محوقتك ماذا ترك الله عز وجل وحا كترتا يا النبي سالم عليك انا وكمان انقرين وهابية ما يقرين وذاذو نقول سبودنا وهابية صدق وروهابية كان ما يقرين انا قرطي وكذلك اقول له قير سوي وكذلك اقول له قير سوي وكذلك والنبي امانك الله النبي قال الله امانا نبي محمد هدو مقل لها اريضا كورا صلى الله عليه وسلم هدو رسولكم مقل لها كورا نبي يقول أنت وحان ربع عيد ربع عيد ربع عيد قاري بك رسولك حناك صلى الله عليه وسلم مركز صحابة النبي يقول ما دير هذين ما شاء الله وشئت يا رسول الله وحاديك إلى هيد دونتانهم بعد دعي النبي يقول معوري سبحان الله أجعلتني لله ندا بل ما شاء الله وحده إلهي بحمانك وفني ما إلهي بعد مدى الله بربر نكتاي قد نكتاي بل إلهي وحضورك ليجي بعد دعي سبحانه وتعالى هذا هو ما شاء الله وشئت يا هذيل الله كور أنت غفار الخطايا نبي قال ورنا صلى الله عليه وسلم يا كل كي اللي جوجو يا أبو أمر الرسول صلى الله عليه وسلم كسر لو كافر لأن إلهي وكلي رسولك صلى الله عليه وسلم نبي محمد نوحي لا تضروني كما أدرت النصارى في عيسى ابن مريم فإنما أنا عبد الله ورسوله فقولوا عبد الله ورسوله ورسد النصارى النبي عيسى وقلت له احتجنا يقول له احتجنا أدون كي ألي رسولك سبانه أدون كي ألي رسولك يسوي يقول لها صاحب المولد نوح ليه أنت غفار الخطايا وذنوب الموبقات يينو قادنا منك كتاب القرآن قادنا مثل النبي محمد صلى الله عليه وسلم هذا الرسول كان قادنا صلى الله عليه وسلم يذن عنا الله في الدين عنا الله حقا دينتي أو عدواتاس وحاسو دليل يا وحاسو أقواله يا وحاسو أسئلة جوابتي هذا وحا الله غفر ديا تتك مولدك أول الله إياه يقول دليل ذا وينكو قابنا إبريتو لينكو ورينتونا وادوان ما قهري لخشو شرع سدبيت بين وريرين دونان ور سؤالها انت ددك قربشين كسو جواده او ميل كو حبسرا وها كميدا كتاب كان وحيالها كو قورن اي اباطيشا هذا كتاب كلفتيس مولدك مركا الاخريو كتاب كان قصيدنا اي قانان البرده ابو سيري وتريي وحي دهدين برده وها لوغو بخي مركو قصيدن الفي بو نبيغا كوريوداي ديت النبي كد الاخريه صلى الله عليه وسلم النبي قاعد بدنا شبوده ومراقوده وحو سيبه ويو معوستي سبو افر النبي صلى الله عليه وسلم ساسا برد لو بخيده انا ما كوبين بدنا يا معاكم ورا يا اكرم الخلق مالي من الوذ به سواك عند حلول الحادث العمامي نفعنا الله به والغرك كل رغي الله انه وافعده يا اكرم الخلق خلقك او كرامته بدنا مالي يمسكنا من ألوذ به عدن مغنقلو سواك أوادق عنهين عند حلول الحادث العمامي مركي صوت دريان بلايين كمسايبته هوي يين مغنقل الله إنه الله أمن يجيب المضر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله شوفتهم لا ليس إله مع الله عز وجل
إلهي بالو ورك دباتي سنيا أقبلا وحين يدي صاحب البردة نبيك أقبلا إلهي وكيري أخ مالي إذا ما قالوا كلام هستبول حتى إلهي بو يلوبي حتى دور الله دي إلهي بني ما قالا إلهي حتى وكتري كل يجابر ما قالا بو سواك إذا هذه هين أون ما قالا ما شرتو فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم نفعنا الله به إلهي نوافع لي ما كفر إلهي نوافع هو كفري ما كفر إلهي نوافع سبحانك يا عظيم سبحانك يا عظيم وحولي فإن من جودك الدنيا وضرتها وحكم إذا دقدا عاد بحسو هذا ما وراها واتاد بحسي كميت هاي ما وراها لما أنت وكميت دقدا هذا كميت هاي الدنيا هي وضرتها الدنجلي ذو آخرة هذاك سؤالك مزيد ومن علومك علمك أنا وحد علوم تاعنا وحد كم ده علم اللوح والقلم علمك الله محفوظ كي قلمك الله قرأ يا الله محفوظ كي قلمك الله قرأ أوك يا أوك الله وحده لا ملك بان أوجين ولا رسول بان أوجين ولا ولي صالح أوجين وكفر بعينه ولا ليال وقال مسلي ذي وحصلين الله قبيا ولا ينو آخريا وحوي إن كنت كنا وإن كشلنا ولا نرنا يحب جن النبي قال ديدي نبي ديد باكو هلاي يا مكاسان النبي قال ديدي وح آخريا يا الكفر يا شرك يا قال لماذا كله قينا يا النبي محمد بريدة كأس الله عليه وسلم بسواح النبي قد يدنك كله وركدة والنبي قال ملك قد عين والله ملك قد عين والدين والسوتشوك والمنك سوتشوك كله والدين كدة ترارك يا فاسك با النبي قد يدنك وده بسقاك فاس يا شان شان كدة عيكم كتك يحيى تحتها كبودية النبي محمد مرنا إلهك شيء يا مر مخل مر بوحك شيء إن ما الله صلدي قنين بوصير ما كده بسقى النبي شكتي متنبي نبي تعال منه نبي تعال هي الموزة ما كده بس تقابل أنا بالنبي يبون لفت جيجا وكوكا صين نبي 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 يا يا سقي ابن عربي نكيل أورنج رأي زنديق ها النكرة زنديق أولاده ووين بقارو يقان عليه ابن عربي النكرة الزنديق الملحد بالعلم وحكى لترى ابن العربي باللام والألف الملك وعالمك ونكاس صاحب التفسير إيو ابن عربي والنكرة وزنديق قاسي يا مركز إله أبو شيكتي ما كده مركز أنتو النبي شيكتي بودنا كسي ترفع مركز سوء إلهي ما شيكتي يا سوء إلهي ما شيكتي كفرت بدين الله والكفر به واجب ونكيري دينت إلهي بان كقالوا بإن لقد قالوا واجب وكل دينت إلهي بس يقول رأي صوفيا وقتنا ورواسري ما علم باطن بكوها الله وحانا تقرنين بكوها الله يا يا دينيك وحانا تقرنين بكوها الله يا محان كفائي